بۈگۈن چىسلاغا ھۆرمەتلىك ۋەتەنداش، 2022-يىل 7-ئاينىڭ 15-كۈنى. ئەندىكى لېكسىيىمىز قەيەردىن باشلايمىز؟ مەن دېدىم، بۇ سۆھبەت سۆرىلىپ كېلىۋەرمەيدۇ، سۆرىلىپ كېتىۋەرمەيدۇ دېدىم، ۋەتەندىشىم. بىر ۋاقىت، بىر چەك بولىدۇ، توختايدۇ. سۆھبەت ئاخىرلىشىدۇ، ھەل قىلىش ھەرىكىتى چارىسى باشلىنىدۇ دېدىم. بۈگۈن، تۈنۈگۈن دۆلەت مەجلىسى ئېلان قىلغان تىبەت بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش قانۇن لايىھەسى. بۇنى سىز ئوخشاشلا مۇستەملىكە ئۇيغۇرىستان بىلەن خىتاي جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدىكى توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش قانۇن لايىھەسى دەۋەرسىڭىز بولۇۋېرىدۇ. بۈگۈن نېمىشقا ئۇيغۇر كەينىگە قېلىپ قالدى، بۇنى بىلگىلى بولمايدۇ. ھازىر تىبەت توغرىسىدا چىقتى دېگەن گەپ، ئۇيغۇرنىڭ مەسىلىسىنىمۇ مۇشۇنىڭغا ئوخشاشلا، يەنى جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئۇيغۇر ئوتتۇرىسىدىكى زىددىيەتلىك مەسىلىنى تىنچ يول بىلەن ھەل قىلىش چارىسى. مەن بىر قىياسەن سۆزلەپ باقاي، پەرەز بىلەن سۆزلەپ باقاي. رەئىس شى جىنپىڭ شىنجاڭغا نېمە ئۈچۈن باردىڭىز؟ جازا لاگېرلىرىنى بىكار قىلىش ئۈچۈن باردىڭىزمۇ؟ تۈرمىلەرنىڭ، نەزەربەندخانىلارنىڭ ئىشىك دەرۋازىلىرىنى ئېچىۋېتىپ، بۇنىڭغا قامالغان، نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلارنى ۋە باشقىلارنى قويۇۋېتىش ئۈچۈن، ئازاد قىلىش ئۈچۈن شىنجاڭغا باردىڭىزمۇ؟ ياكى يەنە باشقا بىر ئورۇنلاشتۇرۇش بارمۇ؟ چۈنكى جۇڭگونىڭ ھازىرقى ئەھۋالى بانكا بىلەن سودىگەرلەر، ئۆي ئىمارەت سودىگەرلىرى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، بانكا بىلەن پۇقرالار، پۇل ئامانەت قويغۇچىلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، بانكا بىلەن خىيانەتچىلەر، پارىخورلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بۈگۈن يىمىرىلىش باسقۇچىغا كەلدىلا ئەمەس، ئاللىقاچان يىمىرىلدى. بۈگۈن جىڭ گۇەن دېگەن جىڭ خانىمنىڭ بۈگۈنكى خەۋىرىدە نېمە دېيىلدى؟ خېنەن بانكىسىدىن ئېلىنمىغان پۇل، خېنەن بانكىسىغا كىرىپ قول ئۇزىتىپ، ئۆزىنىڭ ئامانەت قويغان پۇلىنى ئالالمىغان پۇقرالارنىڭ پۇلى ھەممىسى نەنجىڭگە يۆتكەپ كېتىلدى. نەنجىڭ بانكىسىغا يۆتكەپ كېتىلدى. چاتاق نەدە ئىكەن؟ مۇشۇنداق ئىچكى سەۋەبلەر تۈپەيلى رەئىس شى جىنپىڭ ھەر خىل ئېھتىماللىقنى نەزەردە تۇرۇپ، مەسىلەن، بۇ نەزەردە تۇتقاندا، بۇنداق ئىش ئاۋۋال شىنجاڭدىن پارتلاپ چىقىدۇ، يەنى تاسادىپىي ۋەقەلەرنىڭ يۈز بېرىشى شىنجاڭدىن پارتلاپ چىقىدۇ دەپ ئويلىدىڭىزمۇ؟ ياكى شىنجاڭدا بۇ يەردە ئۇيغۇرلارنى ۋە باشقىلارنى كونترول قىلىشنى چىڭىتىش كېرەك. دۆلەت مۇشۇ يەردە يوقىلىدۇ. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ياكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ پارچىلىنىشى مۇشۇ يەردىن باشلىنىدۇ دەپ ئەنسىرىدىڭىزمۇ؟ ماقۇل. ماقۇلدىن كېيىن بىز بۇنى ياق دەپ تۇرايلى. سىز ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسى ياكى ياۋروپا ئىتتىپاقىنىڭ بېسىمى ئالدىدا قانداق چارە قوللانماقچى بولدىڭىز؟ رەئىس شى جىنپىڭ، ئوچۇق سوئال قويايكى، ئەسكىرىي قىسىملارنى چېكىندۈرەمسىز؟ بىڭتۈەننى چېكىندۈرەمسىز؟ قوراللىق ساقچى قىسىملارنى چېكىندۈرەمسىز؟ خەلقئارا جەمئىيەتنىڭ، مەسىلەن، دېموكراتىك دۆلەتلەرنىڭ ۋەكىللىرى كېلىپ ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ۋەكىللىرى كېلىپ، ۋاكالىتەن باشقۇرۇپ، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى تىنچ يول بىلەن ئۆتىدىغان ئۆتۈشكە ياكى بىر ئۆتكەلگە ياكى بىر ئۆتكۈنچى دەۋرگە خەلقئارا جەمئىيەتنى ئىگە قىلىش ئۈچۈن كەلدىڭىزمۇ شىنجاڭ رايونىغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا؟ ھەل قىلىشنىڭ چارىسى شۇ. مەسىلەن، ھوقۇقنى كىمگە تاپشۇرۇپ بېرىسىز؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ھوقۇقىنى ئەگەر ھەل قىلىش باسقۇچىغا كىرگەن بولسىڭىز، كىرىشكە مەجبۇر بولغان بولسىڭىز، رەئىس شى جىنپىڭ، ھوقۇقنى كىمگە تاپشۇرۇپ بېرىسىز؟ ئۇيغۇرنىڭ تالىبانى يوق. ئۇيغۇرنىڭ خاماسى يوق. شۇنداقمۇ يا؟ ھوقۇقنى كىمگە تاپشۇرۇپ بېرىسىز؟ رەئىس شى جىنپىڭ، مۇشۇلارنى ئورۇنلاشتۇرۇش، مۇشۇلارنى تەرتىپكە سېلىش ئۈچۈن باردىڭىزمۇ؟ مەن پەقەت قىياس بىلەن، پەرەز بىلەن سۆزلەۋاتىمەن بۇنى، رەئىس شى جىنپىڭ. 15 كۈن ئۆزىنىڭ مۇستەملىكىسىدە گۇبېرناتورلىرى، ئەسكىرىي قىسىملىرى ئاز كەلگەندەك 15 كۈن بىر رايوندا ئولتۇرۇپ خىزمەت تەكشۈرۈش، خىزمەت ئورۇنلاشتۇرۇش دېگەن بۇ ئاجايىپ بىر ئىشقا بۇ، رەئىس شى جىنپىڭ. ئۇنىڭ ئۈستىگە بىز قوشۇپ كەلدۇق ھازىر چېگرادا. جاممۇ كەشمىر چېگراسى، لاداخ چېگراسىدا دالاي لاما پائالىيەت قىلىۋاتىدۇ. بۇنىمۇ قىياس ۋە پەرەز بىلەن ئوتتۇرىغا قويايلى. دالاي لاما بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى زىددىيەتتە توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش. بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا بۇ ئىشقا مەسئۇل بولۇش باشتا ئېيتتى. دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى، جۇڭگو كومىتېتى مەمۇرىيلار كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى جىم ماكگاۋېرن ئېيتتى. زىددىيەتنى، جۇڭگو بىلەن تىبەت ئوتتۇرىسى زىددىيەتنى تىنچ يول بىلەن ھەل قىلىش. دالاي لاما قايسى تەرەپ بىلەن قايتىپ كېلىدۇ لخاساغا؟ ھۆرمەتلىك رەئىس شى جىنپىڭ قايسى تەرەپ بىلەن قايتىپ كېلىدۇ؟ ئۇ بېيجىڭ بىلەن لخاساغا بارمايدۇ. ئۇ يېڭى دېھلىدىن بېيجىڭغا كېلەمدۇ؟ كەلمەيدۇ. ئۇ پەقەت يېڭى دېھلىدىن ھازىرقى ئارۇناچال شتاتىغا، ئۇ يەردىن كېلىپ ھازىر جامۇ كەشمىر ۋە لاداخ رايونىغا، شۇ تەرەپتىن چېگرادىن ئۆتۈپ، ئەينى چاغدا 1959-يىلى چىقىپ كەتكەن چېگرالار، ھىندىستانغا يېتىپ بارغان چېگرالار دەل شۇ. يەنە شۇ ئۆزى مېڭىپ چىقىپ كەتكەن چېگرادىن، يەنە شۇ ئۆزى مېڭىپ ئات ئۇلاق بىلەن دېگۈدەك تىبەتكە لخاساغا كىرىپ كېلەمدۇ؟ ياكى خەلقئارا جەمئىيەت ھازىر يېقىندا قۇرۇلغان پارلامېنتلار ئىتتىپاقىنىڭ ۋەكىللىرى دالاي لامانى يا قوللاپ، قوللاپ دېگۈدەك لخاساغا يېتىپ كېلەمدۇ؟ ياكى يەنە باشقا دېموكراتىك ئەللەرنىڭ ۋەكىللىرى ياكى دېموكراتىك دۆلەتلەرنىڭ ۋەكىللىرى دالاي لامانى تىبەتكە، لخاساغا ئېلىپ كېلەمدۇ؟ بۇ قانداق ئورۇنلاشتۇرۇشلار بار، رەئىس شى جىنپىڭ؟ سىز ئۆتكەن يىلى، ئېسىمدە قېلىشىچە، ۋاقىت ئېسىمدە قالماپتۇ، كەچۈرۈڭلار. مۇشۇ 6-ئايلار ئەتراپىدا تۇيۇقسىز خېنەندە سۇ ئاپىتى بولۇۋاتقاندا، سىز ئۇ توغرىدا بىر ئېغىز گەپ قىلماي تۇيۇقسىز تىبەتتە لخاسادا پەيدا بولدىڭىز. بۇدالاگۇڭنى رىيازەت زىيارەت قىلدىڭىز، رەئىس شى جىنپىڭ. بۈگۈن تامام بىر يىل ئۆتتى. تۇيۇقسىز مۇستەملىكە ئۇيغۇرىستاندا پەيدا بولدىڭىز. شىخەنزىنى، بىڭتۈەننى ئۆزىڭىزچە. شۇنىڭدىن كېيىن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق مۇزېيىنى، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنى، مەكتەپلەرنى، سودا سورۇنلىرىنى ھەممە يەرنى زىيارەت قىلدىڭىز. ئەلۋەتتە قارشى ئالىمىز. شىنجاڭ رايونىنى ھەل قىلىدىغان چارىڭىز، شىنجاڭ مەسىلىسىنى ھەل قىلىدىغان، تىبەت مەسىلىسىنى ھەل قىلىدىغان چارە ئۇسۇلىڭىزنى ئوتتۇرىغا قويۇپ، يەرلىك ئەمەلدارلىرىڭىز بىلەن سۆزلەشكەن، مۇھاكىمە قىلىشقان بولسىڭىز، قارشى ئالىمىز. رەئىس شى جىنپىڭ. قارشى ئالىمىز. ھازىر دېمەك، ئۇ تەرەپتىن تىبەت قىستاپ كەلدى، بۇ تەرەپتىن ئۇيغۇرىستان قىستاپ كەلدى، ئۇ تەرەپتىن شىددەتلىك ھالدا خەلقئارا جەمئىيەت قىستاپ كەلدى. ئەمدى بۇنى ھەل قىلىدىغان دەۋرگە كىردىڭىز. رەئىس شى جىنپىڭ، ھەل قىلىدىغان دەۋرگە كىردىڭىز. قايسى يول؟ مەسىلەن، تىبەتلەرگە قايسى يول؟ مۇستەملىكە ئۇيغۇرىستانغا قايسى يول؟ بىزنىڭ پىكرىمىز، بىزنىڭ تەكلىپىمىز، رەئىس شى جىنپىڭ، سىزدىن بۇرۇنقى داھىي، سىزدىن بۇرۇنقى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى مەرھۇم خۇ ياۋباڭنىڭ سىياسىتىنى ئىشلىتىڭ. ئالتە ماددىلىق قانۇن. قانۇن شەكىللىك ئالتە ماددىلىق سىياسەت. ئۇنىڭ ئالتىنچىسى، ئەلۋەتتە، مەن خاتا سۆزلەپ بەردىم كىشىلەرگە ۋە سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەپ بەردىم. ئالتىنچى ماددىسى، شىنجاڭغا كىرگەن خەنزۇ كادىرلارنى تۈركۈملەپ، تۈركۈملەپ شىنجاڭدىن ئېلىپ چىقىپ كېتىش، تىبەتكە كىرگەن خەنزۇ كادىرلارنى تۈركۈملەپ، تۈركۈملەپ تىبەتتىن ئېلىپ چىقىپ كېتىش. ھازىر تىبەت ئۈچۈن ئۆتكۈنچى دەۋر بولۇپ ھېسابلىنىدىغان بولسا، مۇستەملىكە ئۇيغۇرىستان ئۈچۈن ئۆتكۈنچى دەۋر بولۇپ ھېسابلىنىدىغان بولسا ۋە ئۆتكۈنچى دەۋرگە بەلگىلەنگەن، بەلگىلەيدىغان سىياسەت بولۇپ ھېسابلىنىدىغان بولسا، بىزنىڭ بىلىدىغىنىمىز، ئۇيغۇرلارنىڭ ۋە تىبەتلەرنىڭ بىلىدىغىنى، مەن تىبەت ئۈچۈن سۆزلىمەيمەن، تىبەت ئۆزىنىڭ سۆزىنى ئۆزى سۆزلەيدۇ، ئۇنىڭغا ۋەكىل بولۇپ سۆزلەۋاتقىنىم يوق جۇمۇ، ۋەتەنداشلار. خۇ ياۋباڭنىڭ ئالتە ماددىلىق سىياسىتى. ئۆتكۈنچى دەۋر سىياسىتى. مانا مۇشۇ يول بىلەن ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلسىڭىز، قارشى ئالىمىز، ھەر بىر قەدىمىڭىزگە ماسلىشىمىز، سۆز ئىبارىڭىزغا ماسلىشىمىز، رەئىس شى جىنپىڭ. گەپ نېمە؟ تۈنۈگۈن ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئوتتۇرىغا چىققان تىبەت بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش، خۇددى شۇنداق ئۇيغۇر بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى، جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش. چۈنكى بۇنىڭ بېشىدىچۇ، ماۋزېدۇڭ شۇنداق دېگەن: بىز شىنجاڭنى تىنچ يول بىلەن ئازاد قىلدۇق، كۆرۈڭە. دۇنيادا مۇشۇنداق گەپ بولىدىكەن، بىر مۇستەملىكە رايوننى مۇستەملىكە قىلىشنى تىنچ يول بىلەن ئازاد قىلدۇق، شۇنداق. تىنچ يول بىلەن ئازاد قىلدىڭىز. ئاكىڭىز ستالىن ئايروپىلانغا بېسىپ، ئاكىڭىز ستالىن ھەربىي ماشىنىلارغا موما تىزغاندەك تىزىپ، ئاتالمىش ئازادلىق ئارمىيەنى بۈگۈنكى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئېلىپ كىرگەن ئىدى. بىر جۈملە سۆز، ھەل قىلىش چارىسى كەلدى، ۋەتەندىشىم، ئوتتۇرىغا چىقتى. ھەل قىلىش دەۋرى كەلدى، ۋەتەندىشىم، يېتىپ كەلدى. تۈنۈگۈن جىم ماكگوۋېرن ئېيتتىكى، تىبەت بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدىكى توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش. بۇنىڭغا ئامېرىكا مەسئۇل بولۇش. ئۇيغۇرىستان بىلەن خىتاي جۇڭگو كومپارتىيىسى ئوتتۇرىسىدا، يەنى جۇڭگو ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى زىددىيەتنى، توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش. ئەلۋەتتە، سېغىنىمىزكى، ئامېرىكا قوشما شتاتلىرى مەسئۇل بولۇپ، بۇنى ھەل قىلىدۇ، ۋەتەندىشىم. مەن ما كېيىنكى ئىككىنچى مۇھاكىمە سۆزۈم ھەم تەھلىل، ھەم ئانالىز، مۇشۇنداق قوشۇلۇپ كەتتى. بۇنىڭ ئۈچۈن ئەپۇ قىلىڭلار، ئەپۇ قىلىڭلار. لېكىن شۇ يوسۇندا تەھلىل قىلىڭلار. ئاللا خالىسا، ئەتىگەنلىككە دۆلەت مەجلىسىنىڭ بۈگۈن، تۈنۈگۈن ماقۇللىغان تەيۋەن توغرىسىدا قانۇن لايىھەسى كۆتۈرۈپ چىقىمىز. ئۇنى كۆتۈرۈپ چىققاندىن كېيىن، تىبەتنىڭكى بىلەن قوشقاندا ئىشنىڭ كونكرېتلىق دەرىجىسى ياكى ھەل قىلىش دەۋرىگە كىرىش دەرىجىسىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى بىلىۋالىسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.